السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع ميز ابرونتيساج المستوى السادس لاباج 80 الصفحة 80 المستوى السادس. غرامير لا نيغاسيون. دونك لا نيغاسيون هي الجملة ديال النفي باش نعرفوها بنو، يعني غير نلقى في اون فراز نو يعني نو بلا اكسون كنعرفها بأنها اون فراز نيجاتيف. Très bien, donc ce que je sais, coche les groupes de mots qui forment une phrase. هنا عندنا دي فراز طلبوا منا باش نديروا علامة كوش، نديروا علامة في الجملة اللي عندها معنى، الكلمات ديالها كيشكلوا ليا اون فراز. دونك l'ordinateur est éteint، دونك هذا الحاسوب لا يشتغل ولا يعني غير مشتغل غير مشغل، إذا هنايا نديروا علامة هذه عندها معنى. Très bien, la fusée se dirige vers la lune، يعني المركبة الفضائية متجهة إلى القمر، هذه عندها معنى. هنا التي جي في غول، هذا القطار السريع بحال البراق، غول 400 كيلومتر لوغ. دونك هنايا هذه اون فراز عندها معنى، كلمات ديالها تعطوني اون فراز عندها معنى. لو بورتابل ou avec l'électricité، دونك هذه ما عندهاش معنى، يعني الهاتف أو الكهرباء هذه ما عندهاش معنى. لو soleil se lève، إذا الشمس تطلع يعني عندها معنى. Très bien, j'observe et je découvre، donc عندنا هنا un texte. L'ordinateur en panne. L'ordinateur de Jamal fonctionne comme il faut. Celui de Mina ne fonctionne pas. Papa porte l'ordinateur de Mina chez le réparateur. Le technicien contrôle l'ordinateur et dit à papa que l'ordinateur est endommagé et qu'il ne fonctionnera plus. Papa laisse l'ordinateur chez le technicien et revient à la maison. Mina ne verra plus jamais son ordinateur. Il aura une tablette. Donc هنايا الحاسوب en panne، يعني الحاسوب لا يعمل، يعني وقع في عطب. إذا الحاسوب ديال جمال fonctionne comme il faut، يعني خدام مزيان. celui de Mina، donc celui كتعاود على l'ordinateur. إذا الحاسوب مينا ne fonctionne pas، ماشي لا يشتغل. Papa porte l'ordinateur de Mina chez le réparateur، يعني خاضوا اللي كيصلح الحواسيب. Le technicien contrôle l'ordinateur، يعني من بعد مراقبة الحاسوب من طرف هذاك اللي صانع ولا اللي كيصاوب البيسيات الحواسيب. دونك ايدي ا بابا كو لورديناتور، قال لي بان الحاسوب يطوندوماجي يعني ما بقاش صالح للعمل. كيل نو فونكسيونرا بلو، صافي ما عمرو غادي يبقى يخدم بلو. بابا ليس لورديناتور شي لو تكنيسيان اي روفيان لا ميزون. دونك الاب خلى لورديناتور الحاسوب عند الصانع، عند المصلح الحواسيب، وعاد رجع الى المنزل. مينا نو فيغا بلو جامي سون اورديناتور، يعني ما مرة غتبقى تشوف هذاك الحاسوب ديالها، علاش؟ حيت خسر ما بقاش يتصاوب. يلوغا اون تابليت، دونك هنايا غادي تاخد تابليت، يعني غيعطوها تابليت. دونك جو مانيبيول جو ريفليشي. La première question, observe la première phrase. Donc هنايا la première phrase هي هذه: l'ordinateur de Jamel fonctionne comme il faut. Donc comment l'appelle-t-on؟ Donc la phrase اللي كما يكونش فيها نو يعني ماشي نيجاتيف كتسمى affirmative. Donc la première question, on l'appelle، voilà la phrase, une phrase affirmative. Une phrase affirmative. La deuxième question, compare la première phrase et la deuxième phrase. Donc هنا قلنا la première phrase هي هذه، la deuxième phrase هي هذه: celui de Mina ne fonctionne pas. Donc هنايا relève ce qui a changé، شنو هو اللي تغير ما بين الجملة الأولى والجملة الثانية. هاد fonctionne ولات بين ne pas، يعني زدنا عليها هنا ne وهنا pas. Donc fonctionne، هذا الفيرب هذا
se trouve entre ne et pas. Fonction entre ne et pas. La troisième question. Donc, dans quelle phrase le fait de fonctionner n'existe pas? Donc, fonction, الحاسب يعمل فين ما كاينش. dans quelle phrase le fait de fonctionner n'existe pas غير موجود. واش في la première phrase ولا في la deuxième؟ بطبيعة الحال في la deuxième حيت هنا اللي قال لي ne fonctionne pas يعني لا يعمل. donc هنايا dans la deuxième phrase. Très bien. La quatrième question. Donc, quels sont les mots utilisés pour dire que ce fait ne s'est pas déroulé? Donc, شنو هما les mots اللي تستعملوا باش يقولوا لنا هاد فونكسيون ما بقاتش ما خداماش يعني غير موجوده n'existe pas غير موجوده. دونك بطبيعه الحال هما نو او با. دونك هنا ملي قلنا فونكسيون كان الحاسوب يعمل، ملي دخلنا نو با اصبح الحاسوب لا يعمل. دونك نو اي با. دونك لا كاتريام كيسيون ملي زدنا نو با ما بقاش الحاسوب خدام. دونك غنقولوا نو اي با. تري بيان. لا بطبيعة الحال هنايا في السؤال الرابع إلا بغينا نديرو لا فراز غنقولو لي مو utilisés sont ne et pas. غنقولو لي مو utilisés sont ne et pas. دونك هنايا إلا بغينا نديرو une phrase. Très bien. Quelle est la place des mots exprimant la négation dans la deuxième phrase? Donc, شنو هو المكان ديال هاد لي مو ديال نيغاسيون؟ قلنا نيغاسيون هي نو ملي تكون نو ومعها با ولا جامي ولا غيان ولا بلو. دونك هنايا لا بلاص ديال هاد لي مو هادو من طبيعة الحال إلا جينا نشوفو هنايا غنلقاو لو فيرب فونكسيون وهنايا نو وهنايا با. دونك هنايا درنا الفيرب وسطهم. دونك هما كيكادريو لينا هاد لو فيرب يعني جات وحده من هنايا وحده من هنايا. دونك شنو نقولوا il على هاد لي موا دو نو با il هما بجوجات encadre il encadre le verbe يعني كادراو لينا الفيرب. درنا وحده من وحده من ديما الفيرب كنديروه وسط نو با ولا نو بلي ولا نو جامي الى اخره. اما الا كان لوكسيليار بحال ا والى اخره ولا الفيرب اتر كنديرو نو با و نو بلي و نو جامي على لوكسيليار. غنشوفو مثال. Donc relève les mots utilisés pour indiquer la négation dans les autres phrases. Donc هنا غنشوفو les autres phrases ونشوفو les mots utilisés يعني اللي درنا بهم نيغاسيون. ديما غتكون نو مع شي كلمه وحده اخرى. دونك هنايا 6. دونك لا جينا نشوفو لي فراز هنا هادي ودرناها. Papa porte l'ordinateur de Mina chez le réparateur. Le technicien contrôle l'ordinateur et il dit à papa que l'ordinateur est endommagé et qu'il ne aille واحدة أخرى ne plus والverbe درناه الوسط. دونك عندنا ne plus. Papa laisse l'ordinateur chez le technicien et revient à la maison. Mina ne verra plus jamais. Donc il y a ne donc plus درنا بلا ما نعاودوها نديرو ne jamais. Donc كاين عاوتاني ne jamais. Très bien. هما هادو اللي كاينين هادو هما لي مو. نمشيو دابا la règle. Donc je construis la règle complète avec les mots suivants. Mots négatifs, affirmatifs. Donc la phrase négative يعني كتكون ne ومعها plus ولا pas ولا jamais. و affirmative يعني تأكيدية يعني ما تكونش فيها نيغاسيون ما فيهاش نو. دونك une phrase peut être à la forme. دابا لا phrase نوعان اما كتكون نيجاتيف يعني فيها نو با بحال هادي نو با ولا كتكون affirmative هادي.
يعني كتكون تأكيدية ما فيهاش نيغاسيون. سو بورتابل فونكسيون. تري بيان. هادي سو بورتابل نو فونكسيون با، يعني هي نو با. ولا حتى هادي نيت راه هي فراز راه négative. On construit une phrase donc en utilisant les mots suivants. ملي كنديرو هاد لي مو ne pas, ne plus, ne jamais كتسمى une phrase négative. Une phrase négative كنديرو فيها ne pas, ne plus, ne jamais إلى آخره. ne rien إلى آخره. هنا les de la négation encadre. donc شكون هما les mots. donc les mots de la négation encadrent le verbe. يعني ديما كنديروهم على لو فيرب. بحال دابا هنايا هذا هو لو فيرب فونكسيون، وحده كتجي من تسبقها وحده كتجي من وراها. نو فونكسيون با. ولكن الا كان لوكسيليير كنعرفوا لوكسيليير كيكون اما افوار اما اتر. بحال هنايا كاين لوكسيليير، اذا لوكسيليير اذا ما نديروش الكلمات على لو فيرب مونجي البارتيسيب، كنديروهم على لوكسيليير. elle n'a rien mangé. بحال هادي عاوتاني كاين لوكسيليير اتر، دونك ما نديروش على فونو، كنديروه على لوكسيليير نيتي جامي. دونك هذا هو الدرس. نيجاتيف يعني نو وتكون معاها بلو ولا جامي ولا غيان ولا بحال هادو اللي كاينين هنايا. الا كان غير الفيرب بوحدو كنديرو على الفيرب نو شونت بلو. الا كان لوكسيليير اما افوار اما اتر كنديرو على لوكسيليير. هذا هو الدرس، يعني بسيط جدا. دونك الى هنا انهينا تمارين الصفحه 80. الفيديو القادم ان شاء الله سيكون الصفحه 81. شكرا، au revoir والسلام عليكم ورحمه الله.